या रसूल وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ. مخدوم اہل سنت مخدوم الاولیاء پیر سید محمد معصوم شاہ صاحب، میرے پیر و مرشد پیر سید محمد عثمان شاہ صاحب نوری، آپ دے دادا بونے جنہ دا میں کلام پیش کرن لگا، فخر چک سادہ شریف مخدوم الاولیاء مخدوم اہل سنت پیر سید محمد معصوم شاہ صاحب، جنہ نے اپنی ساری زندگی کشف المجوب دا درس داتا صاحب دے چوکھٹ تے بہ کے دتا. ایک واری سبحان اللہ آکھو. اس ولی کامل دا میں کلام پیش کرن لگا، تے جدوں ولی کامل دا کلام سنیے جدو شیر ختم ہوئے تے سارے گج کے کی آخنا ہے. ماشاءاللہ دون بہت پتہ ہے تسی انشاءاللہ میری گل دے عائد کرو گے اور محبت نال سماعت کرو. بات خدا تھی بات خدا تھی سب تو افضل شان نبی سرور دا بنائی لولا کلمہ خلقت افلا وچ حدیث گوائی لولا کلمہ خلقت افلا وچ حدیث گوائی جے کر پیدا ہندے نہیں پاک رسول سہارے زمین و آسمان رشت کعبہ ہندے نائی سارے زمین و آسمان رشت کعبہ چاند ستارے کر دے
پاک نبی دے پاک نبی دے نور ہر شے اے اللہ پاک بنائی پاک نبی پاک نبی دے نور اے ہر شے ہر نبی نو توجہ ہر نبی نو میرے پیر مرشد فرماتے ہیں ہر نبی نو وہ جو فضیلت رب عطا فرمائی عرش نالو ہے آلہ وہ درجہ پاک نبی دا ہر مسلم نو چاہیے ایسا رکھے صاف عقیدہ ہر مسلم نو چاہیے ایسا رکھے صاف عقیدہ کلمے وچ ولی کامل نے کی کیا ہے توجہ کلمے وچ جد نال اللہ دے وہ نام محمد آیا ادا کلمہ پاک نبی وہ اللہ پاک بنایا ہو عطا کلمہ پاک نبی دا وہ اللہ پاک بنایا محمد رسول اللہ ایک بار کہہ دو سبحان اللہ محمد رسول اللہ جد تک پڑے نا ہوئے دلوں زبانوں تد تک مسلمان نہ ہو ذرا شکینانو میرے پیسا فرماندے نے ایک خدا نو جے لکھ کوئی ہو دلو زبانو بننے جد تک نا نبی پیر سا
فرمایا کہ خدا نو بڑا من تو مندا رو خدا خدا کردا رو جد تو نبی نو نہیں نہ مننا اودو تک تیرے نیڑو کفر نہیں جا سکدا جدو نبی نو من سی اودو تیرے نیڑو کفر بھی ٹر جاسی تے مڑ تو پکا مسلمان ہو جاسی ایک ولی کامل دا کلام میں پیش کیتا ماشاءاللہ تساں بڑے ذوق من سنے اللہ